منفس እግዚአብሔር الله خمسنا أبول خمسنا ويتا يسوس الله خمسنا مسانا الله مستات سبرت مستات رسعت مستاقل يبلن تبل الله قرب الله هاليلويا هاليلويا لم خري كان دللنا مسانا خمز الله كم زي رسع كنا أبت تصموا أبت بمايات النحلفو مسانا الله أبت مدربدا مسانا الله أبت مانم زير إينا ترسعنا زمسلنا مسانا الله أبز مسانا الله أبز فانكات رايكم كانزلها أبز مسانا الله أبت سنجرو مسانا الله أبت ترسعنا له مسانا الله أي ترسعنا بأخا أبيت كاوكيت كاننا الله كأزرتات كل جزء كدم أنتنا كأزرتاتنا كل جزء كدم أنت خان أبوم أنت هاللوز خل كلكا دخامنا يكل كلكاني زي ما إيماننا يكل كلكاني أوه هاليلويا كأزرنا هنا أيكل كلكاني أبكني يومك ببيكونك كابروحق أسمع كان دمتها نغحفتو تينابزي وزي أنا اللي خولكي تناوزي كرمت حالي فوزنا بزاريو باباتا تمدر ترايو إلكا خبصل ما توزي كاني نحاقوس مزمرات زمير كاني أبكني يومك ببيكونك كابروحق أسمع كان دمتها نغحفتو تينابزي وزي أنا اللي خولكي تناوزي كرمت حالي فوزنا بالزاريو باباتا تمدر ترايو إلكا خبصل ما توزي كاني نحاقوس مزمرات زمير كاني مفكر مخانكا مسكري مفكر مخانكا مفكر مخانكا مسكري مفكر مخانكا حالي مخانكا مسكري حالي مخانكا حالي مخانكا مسكري حالي مخانكا زكاري مخانكا مسكري زكاري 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 مخانكا أبكني يومك ببيكونكا كابروحق أسمع كان دمتها نغحفتو تينابزي وزي أنا اللي خولكي تناوزي كرمت حالي فوزنا بزاريو باباتا تمدري ترايو إلكا خبصة أبتي كاني نحاقوس مزمزا زمير كاني سببا حزبخا وريخا عوياتهم كابروحق سمعكا تأمرتن تمراتن قبركا نتعاب مسمكا وناسمخا دارايو خلهم صلاتخا بحري بقصبت مقيلكا بمأكلو بنقوص أحلفكا نزي ساعة ومقناستمكا كمزناتكا كقبر زخيل كتوالى حدي يلن كتوالى حدي يلن كمزناتكا كقبر زخيل كتوالى حدي يلن كتوالى حدي يلن كمزناتكا كقبر زخيل كتوالى حدي يلن
كتوالى حديلم كزم خلايا ترخيبا بينا والنبخا قريبا يدربي اللحلن ومرميرو مسبل كايم كسست حافرو كم زرع خايو اي فرد كايان كم سمع كايو اي كون كاينيان نجفلو شامبكو اي سبرن نتخاخت وفاي تدفن كم زناتكا كقبر زخل كتوالى حديلن كتوالى حديلن كم زناتكا كقبر زخل كتوالى حديلن كتوالى حديلن هللويا كوف كنبلنا تنفس كاتفانا هللويا ديابير يبارك توم زيت فلتوني تسبح هيوت قويتوم يبحال أب السودان نيرة مالتي دهوري خان إرترا وقع مسكونا أتنا أبا خاءات أنا يقدسان تقبل مالتي ما أسرتي كاتي منا هذا خلت عامتين سلسة ورحون ذا أكل أو نيرة مالتي بردئت أملاك بسألوت قدسان إنه أبزخ الركب جافير ردينا شمنت ورحجرنا خمنوت مالتي أبزي شوعت ورحجرنا لنا لالوات أبتي زواتات أبزي مسفت أخويا قلقل نيرة أبزي جن حنس أخذ النحسلة زبالكم بخومية مالتي مبر أدلع قديما في بومن نير مالتي ناقوي تايباركم نا لم زد لنا حجي يسوس لزخوني لومي نريو قال عمق ركب مش أملاخ جبليو مونياتو عمق ركب عند حرجرنا مش أملاخ ويتبق ركب ويكأ تركم زل هيوت مسوخ النبري أملاخ دلنا أملاخ مسكن آمين سلزي مجمرة أبلقاس 15 كوستكم أتيت في أذن بره زي تملس ولد بزعبات عب حون اندار انا ابتزم دنانا انتاي كنكون كم زلونا خرينا 15 ابتي ازي صحف زي بمسرت معرف 15 حدن كلتن دلوا تقصتاتي كابين يزبقس انتاي لهم كلهم تقوتن حطانن كسمعونا وقربو فريساويانن صحابتن دما ازس نحط اندا يقبل مساتاتهم يبلع لهم اغروم رومو سلازي بمثلا خا اذا مثلا زها مسللهم سلازي تعب حو نايتم فريساويان صحابتن يو نعم زغلص مالتي اتم تغوتن حطانن كا تطفي زنبره ولز تملس نعم زغلص انتي دبلوم دلو غويتا كلت ازياتهم سي رأيهم مو يدلي ولو ناو قريبا منهم تم حطان تم تغوتي تم ابت حبرتسب نعقات تمانم زي قاصرم نبي يسوس ممصات راي زدليكا قدمه خنيتا يدليكا نبي يسوس ممصا اتا عين دمناتا زحزح زبل نبر السبيتسي اب كل فتينا مخان مساويا ገንዘባ ወዲአ ደኺማ ተሐሊላ ናብ ኢየሱስ መጽያ ዘፈር ክዳኑ ተተንኪፈ ከሐዌላ በእምነት ተንኪፋቶ ለምዚ ዘፈርዚ ይተንክፈና አሜን ንተንክፎ ልብና ይብጽሐዮ ስለዚህ እዛ ሰበይት እዚኣ በትናይ ብሉይ ኪዳን በትሽዑ ደሎ ጊዜ እሞ ብዙሓት ኢየሱስ ከቢቦም ሆለው ዘይግበር ያገራ ምክንያቱ ደማ ዛሕዛሕ ድብላ ኣብ ጊዜ ጻግና ሰበይቲ ምሰባ ይተቀርብና رخصت تباهيلا خيتركس إذا أجن نزخل سجيرا نيسوس سلزتن كفتو مبارك أبان لعل زدفون يرم نا إدام تنكفاي كونن نا يلبام تنكفين يرم
ብልባ ስለተንከፈቶ ግን ኢየሱስ ረኺባቶ ካብኡ ወፂኡ ሰብ ዘይሪኦ ህይወታ ዝልውጥ ዘመና ዘማእዝን ፍሉይ ነገር ካብኡ ክትቀበል ኮላ ንሪኣ ማለት እዩ ስለዚ እዛ ሰበይቲ ርእይዋ ካበይ ኣመፅያ ካበይ ኩነታት ካበይ ናይ ህይወት ግና ምስ ኢየሱስ ተጣቢቓ እዚ ኽተማልእለክ ይበላል ብልባ ስለ ዝመፀቶ ኣብቲ ዓሚቕ ልቡ ኣትያ ካብ ውሽጡ ወሲዳ ካብ ውሽጡ ፈውሲ ካባይ ገለ ወፂኢልዎም ይፍለጠኒ ነይሩ ኢሉ እሱ ተፈሊጦ እሳ ኸኣ ተፈሊጧ ሎም ዝምትንካፍ ደድልየና ኣሕዋተይ ኣብ ህይወትና ናይ ላዕሊ ኣይኮነን ዘድልየና ቤተ ክርስቲያን መምፃእ ብሉፅ እዩ ኩሉ ምፅላይ ፅቡቕ እዩ ግን ዘራኽበካ ክኸውን ኣሎ እዛ ሰበይቲ እዚኣ ኩሉ ወዲኣ ናብቲ ሓቀኛ መፅያ ሽዑ ናብቲ ህያው ዝኾነ ክልውጣ ዝኽእል ክሰርሓ ዝኽእል ናብኡ መፅያ ብዛዕባኡ ምስ ሰምዐት ስለዚ ኣሕዋተይ ጎይታ እንታይ እዩ ዝደሊ ኣብ ያዕቆብስ እንታይ ኢልና ንኣምላኽ ቅረቦ ንሱ ኸኣ ክቐርበኩም እዩ ጎይታ ሕጂ ኣብዚ ዘለናዮ ምሳና ኮፍ ኢሉ ኣሎ ኣቦ ኣሎ መንፈስ ቅዱስ ኣሎ ምክንያቱ ኣነ ኣለኹ ምሳኻ ኢሉ ደይበለን ብውሒዝ ምስ ተሓልፍ ኣለኹ ዶ ኢሉ ብሓዊ ምስ ትኸይድ ኣለኹ ዶ ኢሉ ኣብቲ ድነሞት ደለኹ ኣሎ ዶ ኢሉ ሰብ ግን እቲ ኩነታት ስለ ዝሕዞ ተኣተኩሮ ናቱ ስለ ዝወስቶ ተኣቴንሽን ናቱ ፎከስ ናቱ እቲ ጉዳይ ስለ ዝወስቶ እምበር እንድሕር ኣተኩርኡ ናብ ጎይታ ገይሩ ምስኡ ከም ዘሎ እዩ ዝርዩ ኣብ ካልኣይ ቆሮንቶስ 4:18 እንታይ ኢሉ ኣሎ እቲ ዝረአ ንግዚ ኢልዎ ኣሎ እቲ ዝረአ ንምንታይ ኢልዎ እምበኣር ዝኩሉ ከባቢና ንሪኦ ዘለና ምዕሩግ ድመስል ፅቡቕ ድመስል ፍጥረት ኣምላኽ ካ ይብርግፅ ፅባሕ የለን ድሕሪ ቋሕ ሰምሲ የለን ግዛዊ ነገር እዩ ክገርመኩም ኣብዚ ዝረአ እንከለናስ ዘይረአ ነገር ኩሉ ግዜ የጋጥመና ዘይረአ ንሕና ኢና ደይነስተብዕል ንርኢ ጥራይ ኢና እቶም ዝጥሙቱ ግና ኣብ መንጎ ምርኣይን ምጥማትን ፍልልይ ኣሎ ምጥማት ኮነ ኢልካ ኣስተውዒልካ ኣተኪርካ ሓደ ነገር ኢኻ ትሪኦ ማለት ህላውነቱ ተረጋግፅካ ናብኡ ዝጥሙቱስ እንታይ ገብሩ ኢልዎም የንፀባርቑ ገጾም ከቶ ኣይሓፍርን ካብ ገጹ ዝወፅእ ነገር ኣሎ ካብ ገጹ ዝንፀባረቕ ናባኻ ኣሎ ማለት እዩ ሎሚ እንታይ ትጥምት ወሳኒ ነገር እዩ ሎሚ ነቲ ክጥመት ዝግብኦ ነቲ ምንጭ ህይወት ዝኾነ ነቲ ምንጭ ሰላም ዝኾነ ነቲ ምንጭ ዕረፍቲ ዝኾነ ንዑ ናትካ ኣተክሮ ናትካ ኣቴንሽን እንድሕር ጌርካዮ ምጥማትካ ብምልኣት ናብኡ ተጌርካ ካብኡ ናባኻ ዝመፅእ ኣሎ ከምዛ ሰበይቲ ካብኡ ዝመፃ ፈውሲ ዝመፃ ምትንካፍ የድልዮ እዩ ከይትንክፎሲ ገለ ነገራት ቅድም ከማለ ኣለዎ ዝበሃል ነገር የለን ጎይታ ከምዚ መፃእካዮ ከምዚ ቀረብካዮ ገይሩ ድበፅሓካ እቲ ናይ ሃይማኖት መንፈስ ዝበሃል እቲ ልምምዳት እቲ ገለ ግን ምስቲ ቀንዲ ዘይራኽበካ ነገር ኣሎ ህይወት ምስ ጎይታ ዘሎ ህይወት ግና ትርጉም ዘለዎ እዩ ኖርማል ኣይኮነን ምትንካፍ ዘለዎ እዩ ምቕያር ዘለዎ እዩ ምብፃሕ ዘለዎ እዩ ምፍዋስ ዘለዎ እዩ ምድህሳስ ዘለዎ እዩ ናብ ካልእ ትቕየረሉ ዘለዎ እዩ
من حدا سب قهري حيزو تمزبل نو ناو زقربو ناتو نجاريم زورسو ناتو نجاريم زورستو أملاخ مسكن كم ذا سبيتي سلزي داويت انتهى له أم مزمر داويت 34 5 نجزابير دلخو نسون ملسلي دلخو نسخن تاع قبره ريهم زدلي وسي رخبوه شو انت قالوا كاب كل فرحاتي أنا قفلني نابو زت أمتو ينصبارغو قصومون كتو أي حفرن قصوم انت كونن أحفرن ذا سبيت حفير هذا أحفرت نسو كيس تحفرن كله بلكس زب أملا ودو ذا أكل كفيليو نزه هوت كبجو نزه هوت نخبجو نسب كبجو أقدمو كفيلي نسو ويلكم نابتنا يزال عالم هوت نابت خبر هوت اللي يتسوع دلو لما نزه هوت زيد زيبلنا قويتا خفيل النايو أنا يدت أبدلو كابزنا يزال عالم تفقات وزينا أبتنا يزال عالم كبر كنعتو قويتا بتمسك الواقع خفيل الله لومي نابو خنمتس ولا حنتيد ليناني ذا سبيت زي حنتيد ليان بأمنة رايتن كفاتو مبار إجزابير مالتنا خوي نخندليو كسان نرخبو خندليو قويتا يدلينا مخناتو نعمل خن تدير رخيبنايو كالك رخبنايو سب نيوترال يكونن ويتي زورسو لومي قويتا يورسنا آمين قويتان توريسنا حرا سباتنا نخون ولكي ناي صدقي أرعوت علونا ناي صدق جمد علونا نسجين كاب تفقات كاب فالولنت كاب عنوت كاب نايزل عالم كساراز حزننا دايمبر حرنتنا زوسدا يكونن أو عالم دلو حرنت يدمسل حرنت جنا يكونن زفلتو سبات فلتوه أبزي وصو دلهامت زأتوهم حرنتيو بمت أن تتلقوا بمت أن تتفنوا أبتي قدوات ناتو أبتي سنشرو ناتو اتيوم موت زيب اللوم كتشنقو أمرهم مدن زيجيرهم كسقرو أبصحنا قريد اتوم توم هافتامات توم دسحقو توم هاب تلفزيون نورمال دمسلونا كم يكون انت حق اني هيوتهم حرنت زلوم نصع زلوم سلام دلوم هابت زلوم بزح ነገር زلوم ግና ታخبرت ህይወቶም ሸይጦም زعدقوي ዝነበሮም ሰላም አጥፊኦም ዝነበሮም ነገር አጥፊኦም ዝገዝዋይ ሰብ ንብዘላ ዓለም ረቢሑ ከሲቡ ናቱ ገይሩ እዛ ገዛ ህይወቱን ተጥፋሲ ታይ መخسባሎ እታ ህይወትና አዝያ خبرتያ ስለዚህ ኸይ ክቡር ዋጋ ተኸፊልዋ ናይዘል ዓለም ህይወት ነዚህ ክትምጥኒ ተፈጢራ ንናይዘል ዓለም ክብሪ ያ ተፈጢራ ህይወትና ስለዚህ ሕዋተይ እዚ ዘለና ናይ ስግግር እዋንዩ አሎን ንሰጋገረሉ ናይዘል ዓለም ሎሚ ግን ናኡ ምጥባቅ ናኡ ምቅራብ ከድልየናዩ እታ ስላሚ ስንታይ ኢላ አነ መሃሊ ብዙሕ ናይ መርዓ ወላ ሰብ ይኸሉ ኣለኹ ግን ኣነ ሕጂ ብቲ ዓብዪ ርድኢት እንታይ መፅአ ንጉስ ሰሎሞን ሲ ብፍሉይ ነገር እግዚኣብሔር ዝሃቦ እዩ ፍሉይ ምስጢር ዝገለጸሉ እዩ መቸም ፍሉይ ምስጢር ተገሊጽሉ ሰብ ክዕሽ ይኽእል ሰይጣን እኳ ካብቲ ዝኸበረ ቦታ ዓሺ ወዲቑ እዩ ኣብቲ ብሉፅ ክብሪ ዘለዎ ኣብቲ ፐርፌክትነስ ዘለዎ ኣብኡ እናነበረ እኳ ርእዮ ናበይ ተደርቢ እዩ ስለዚ
ሰሎሞን ብፉሉይ ምግላጽ ተዋሃቦ እዩ ኣብ መንጎ እግዚአብሔርን ሰባትን ደሎ ኣብ መንጎ እግዚአብሔርን ደቁን ዘሎ ርክብ ካብቲ ናይ ሓዳር ሓለፍ ዝበለ እዩ ንሓዳር እኳ ኣብ ኤፌሶን 5 ድሕሪና ኣነ ግና በታ ኣካል ክርስቶስ እምስሎ ኣለኹ ኢልዎ እቲ ምስጢሩ ዓብዩ ስለዚ ብኡ ይምሰል እዩ ማለት እዩ ትመርዓሲ በቲ ናይ ኣካል ክርስቶስ ይምሰል ትቐንዲ ስእሊ ግን እታ ኣካል ክርስቶስ ምስ ትመርዓዊ እያ ስለዚ ኣብቲ ናይ ሰሎሞን እንታይ ትብልሲ ሰሎሞንን እታ ሱላሚትን ክልቲኦም ሽሞም ረእዩ ሓደ እዩ ካብቲ ሻሎም ዝብል ዝወፀ እዩ ንጉስ እዩ ንሳኸ እንታይ ንግስቲ እያ እቲ ንዓና ዝተበጀወና መን እዩ ጎይታ ኢየሱስ ክርስቶስ እዩ ክርስቶስ እዩ ንሕና ከዓ እንታይ ኢና ክርስቲያን ካብኡ ዝወሰድና እዩ ድርብያት ነበርና ንዕቋት ነበርና ሙታት ነበርና ሓጣን ዝነበርና ንዓና መንግስትን ካህናትን ገይርና እቲ ንጉስ ነገስታት ንዓና ከዓ ነገስታት ገይርና ኣምላኽ መስገን ኣሜን እቲ ንኣዳምን ሔዋንን ተዋሂቡ ነበረ ክገዝኡ ስልጥኑ ጸላኢ ዝወሰዶ ብተንኮል እስቱ ሪስቶር ገይሮ ሓዲስዎ ናብ ቤቱ መሊሶ ብስልጣን ብሓይሊ ክንመላለስ ጎይታ ኢየሱስ ኣብ ኤፌሶን 1 ድሕሪኢኹሞ ኩሉ ኣርኣሶ ኣብ ትሕቲ እግሩ ኣግዝኦ ምስለ ነታ ማሕበር ርእሲ መታን ክኾን ወፈዮ ኣሜን ተገዚኡ ንዓና ተወፊሉ ኣምላኽ መስገን ሃሌሉያ ስለዚ እግዚአብሔር ሕያው ማለት እዩ ስለዚ እንታይ ኣትብል ፍቅርኻ ካብ ወይኒ ይጥዕም እሞ ብምስዓም ኣፉ እንታይ ግበረኒ ይስዓመኒ مسعام نتفكر يا خات شعما حقده تنافقه هو ناي تبرا مسعام كالوكو ناي يهودا مسعام الله يمشم كل جزء تي أورجينال تكونه فيك الله مالك كم زي هيج أورجينال دولار فيك دولو الله مالك سلا كل جزء ناتو كم زي فورجد مسرحي ناتو مالك سلازي فورخاسي كوين انتي كون وينس بحال وينس نلبي حق سيلو ويستفس وين لبسه بيلولو تناقص هجي لبس انت قبري يحق سي مالك لبس حقوسي مالتي اتي حقوس ناي وين جن جزاو نغريو سبستيو بقى كبر زي بلو اذا كل غدنا ز ختما ناتو زمسلو حاجه لحربن مسلتك داون سلازي جزاوي مالت فيكي مالت حج انت اتبلو دلا كابت انا زدنقن نبري سحقسن نبر زمسط نبري كاون لعلي خاص خيلاتو بقى دربيه اتيلاتو حقوي هبي زباني هبي حجنا باخا ازطمتيلات حجي እግዚአብሔር ከገርመኩም ናአዳም ከፈጥሮ ሁሉ ስትንፋሲዎስ ኡፍ ይልሉ ስዒሞ ማለት نقاش تبهلالو ابتنا ابراهيم تافقري بزح ነገር ይደለዋ ማለት ትንፋሲው ናባና ትንፊሱ እግዚአብሔር አሜን ስለዚህ እግዚአብሔር ናቱ ተኻፈልት ክንከውን ቀርቡ ክንከውን ይዝደለና አሕዋቴ ርሑቃት ክንከውን አይደለና ካብ እኮ ይካፈልና ደሎ እንታይ ዘይ ይካፈልና እግዚአብሔር نحنا هنا نرحق قرمكم سب نجزا رأس ندحريو كرحقنا جدني نابا خايت رأس قبلو تمساهم دلو ناب قويتار قبلو يا لتا سلامي سي أوالد يرسالم زبحال الله بنيام انتايلو زمير لنا له أوالد يرسالم قال فتاو اللوني لونا له إذا فتاو يخو خاب قال فتاو سبلز كمي لنا له حجيت نتسأل ما تفكيرن رين نمن تايم زعبات علمي أتفكر كنت رياني إذا كنت صحايا حريراتني صحايا كتحررني زجبر أخا زيناتي أتخل تحلني ري سلازي تسأل من قاتخونكو جين كات سبقتي لاتن آمين
بتناي سب كتري أخلها الله سب كابها زهد مكة سب كابها زهد مو نجر الله دخام الله قال له بتك زيابير أبانا أقميت أودلو بتك زيابير عينك زيابير كاس أبقى الله مالتي اتقوي اتفتاوي أجن تايلوا أتخاب كل دالستي تولس إلوا أبين نسو بتين إحنا نريو ديكونس بت أبانا زريو بت خبز العالم أبتمت حبس لنفس وقفنا نصحفه بوي زرينا أميتن سلاسان شعاتن كسر عشر شديش بلا مزمور لا يتكم الله كنا معالت تاتيسي أهادو خيبلا خلا دغ سكند كيف أت كلاسي كلن ناتي أبتمت حف كاتس حف آمين سلسي سل نفس وقفنا إجزابير نصحفه زجرمي ترى نجار هيصحفني زنقوس زعابي زسلطون سل نفس وقفنا بلوس نجار يصحف دلو سلازي تحبرتنا تنهنا زمدنا مسو نعو خرخبو نتي مستير زي خرخبو زغبرنا مالك املاح مسكن سلازي من لاسنا كل غزي مس منفس እግዚአብሔር مسقالو اندحل غيرنا سئلنا اندار انا نخي نابو خنطمت كلنا نحنا من مخالنا نرؤ مالك نعلم نخبابينا ناطمتنا نا خالو سبات نخوننا خيدنا مچم كل سب ابتفل عليه بوتا دلومش نت بوتا يدمسل يا سلازي يسوع كتمثل مس يسوع تكون عليك يسوع كتمتالك معالك مس كون عليه هاليلويا نبعال بطرس قال اليوم ازي مهرات هيكونين اليوم ግን مس يسوع نيرو مستي يسوع بحال نيرو ميلم على اليوم يهم سلازي حواتي اذا سب زيا حدا صاوعيت الله انت اتبل دلا دد حريخا خنغويس انا خغوي طراي بلتن دد حريخا خنغويس سحابني امين سحابني حواتي سو تسحيبك ما نوع عكتكاني غوبي عكتكا سبعتكا شيطان عكتكاني بزت سحاب سب زفقر سب بجلس سمارخ سب من سعره دقاساي سعره قلي سعره يسوع سحابه سب واو دد حريخا خنغويس انت اكبر ودد حريخا خنكيد ندلينا كن كي صحاب كنا نات كان غير خيرنا صباقها خيرنا نعنا زلك حسابك خيللنا كميلنا مخن صعبك كاينا زخسرنا مسلنا كنا صحابنا እግዚአብሔር አብርح كله ترايني يدلنا بتنا هنا كونتات እግዚአብሔር زرحقو ሆነ ካብ እግዚአብሔር رحقنا نانير بنايزل عالم فقري افقرك هيلو جنا رحق كله جنا خلكاله كله جنا قصر كله بنايزل عالم فقري افقرك سلازي بمحرتا غورك سحابك سلازي اتنقسي ددحريخا خنغوي سحابنا مسبلكوسي نابحل فنيو اتوني له نحنا نايحل فني ولودنا امين نايت مستير نايت بقى اخر زبال دي الله زبال ابيمان مسو مس كريستوس هيوتناس مس كريستوس تسويرا لا يلن حاجه مس كريستوس اب املاح انت كوينا لا تسويرا سلازا او دلو انت يغبرو دلي سيك امدر دلو يكونن او دلو حسبو امدر دلو يكونن سلامنتاي هيوتكم او تسويرا اتازوا هيوتنا تا منفسنا مس كريستوس حدا منفس كوينا انامو او يا تسويرا دلا ابزت غوز يدلو سلست عنيت هيوت يدلو ناي سغا هيوت الله ناي نفس هيوت الله ناي منفس هيوت الله سلازي بمنفسنا انا دحنا بمنفسنا انا توليدنا سلازي بمنفسنا انا مس እግዚአብሔር مس ጎይታ ኢየሱስ حدم كوينا دلنا سلازي او تسوير الله املاح تسوير الله سلازي نتا تسورت كتري عليك نتا تسورت او خونا لو اتكرخه نتا مدر زلا ديكونس نتا بسماي دلا
ሃሌሉያ ምክንያቱ ታይልናሎ ድለይልናሎ ኣብ ላዕሊ ደሎ ድለይ ኣብቲ ህይወትኩም ተሰዊራቶ ደላ ድለይ ኣብቲ ክርስቶስ ተቐሚጦ ደሎ ድለይ ካው ኢና ንብገስ ሕዋተይ ካው ኢና ንብገስ ካብ ላዕሊ ተወሊድና ኢና ካብ ሰማይ ተወሊድና ኢና አሜን ቀይሩ ወይ ናህና ነገር ናህና ምንነት ተቀይሩ ሓደ ዋንሲ ጎይታ ኢየሱስ ኣብ እንዳ ማርታ መጽዩ ሉቃስ 10 ተደሎ ካብ 38 ክሳብ 42 እንዳ ማርታ ምስ ደቀ መዛሙርቱ ምስ መጸሲ ማርታ ኢየሱስ ተቀቢላ ኣትያቱ ድሕሪ ግን ናብ ክሽነ ኸይዳሳ ማርያም ካብዛ እግሩ ኮፍ ኣብ ትሕቲ እግሩ ኮፍ ማርታ ኸይዳ ክሽነ ከይዳ ገልጠምጠም ኢላ ናብ ኢየሱስ ተመሊሳ ሸዑ ዝሓፍተይ ክትሕግዘንስ ግድ የብልካ እንዲኻ እዚ ሰብኣይ እዚ ፈታዊኤን እዚ ንዕአን ሓደ ህያብ ሒዝለን መጽዩ እቲ ህያብካ ይለቆሎ ይዛረበሎ ኣብ ህልውና ኣቴና ኣሎ ኣብቲ ፕሬዘንስ ኣቴና ኣሎ ኣብቲ ናይ ሰማይ ነገር ኣቴና ኣሎ ኣብቲ ብሉጽ መግቢ ኣቴና ኣሎ እዛ ሰብ እዚኣ ግን ካብኡ ስለ ዝወፀት ኣብ ምጭናቕን ኣብ ምጉሃይን ኣትያ ትፈልጡ ዲኹም ከምዚ ዓይነት ሰብ ዝወፀ ሰብ ነቲ ዝኣተወ ወይ ከውፅኦ ድመጽእ ንዕኦም ካብቲ ህልውና ከተውፅኦም መጽያ ንኢየሱስ ካብቲ ተልእኾ ከተውፅኦ ደለ ናብቲ ናብ ቤት ዝመጸ ንብልዓታ ዝመጸ ንጽባቐኣ ዝመጸ ከዕርፋ ዝመጸ ኢየሱስ መቸም ምግብናቱ ፈቃድ ኣቦ መፍጻሚ ኣብቲ ግዜቲ እንጌራ ክበላ ኣይኮነን ቀዳምነት ካብኡ እሱ ተላኢኾ ዝመጸሎ ነታ ቤት ሒዝዎ ዝመጸሎ ቅድም መንግስቲ ኣምላኽን ጽድቁን ድለዩ ካልእ ኸንታይ ክኸውን ክውሰኸልኩም ኤክስትራይ ማለት ኣዲሽናሊ ማለት ክውሰኸልኩም ጥራይ ኣይኮነን ክስዕበኩም ንሕና ደድሕሪ ጎይታ ኢና ንስዕብ እቶም ኣብዚ ተፈጠሩ ኩሎም ንዓና ኢሉ ስለ ዝፈጠሮምካ እሶም ግድን ድሕሬና እዮም ድስዕቡ ሰብ ግን በንጻር እዩ ናብቲ ፍጥረት ናብቲ ስሉ ኢሉ ተፈጥረ ናብኡ ዝጥምት ሕና ክንዓቢ ከለና ምግቢ ብላ ዓቢልና ከምዚ ጌርና ንሳለሞ ነርና ማለት ንጎይታ ይኮንና ንሳለም ነርና ነቲ ምግቢና ምግቢ ኣምላኽና ነይሩ ማለት ስለዚ ጎይታ ንዕኡ ክንስዕብ ከለና ናብኡ ክንቀርብ ከለና ምስኡ ክንከይድ ከለና ንሕና ኣብቲ ዝሱ ዘቐመጠና ስፍራ ፖዚሽን ኣለና ማለት እዩ ኣብቲ ናይ ካህናት ኣብቲ ናይ ነገስታት ቦታ ኣለና ኣብቲ ናይ ውልድነት ቦታ ኣለና ማለት እዩ ትፈልጡ ዲኹም ካብቲ ንኣገልግሎት ተዋህበና ስም እቲ ውልድነትና ከም ዝዓቢ እቲ ዕዮ ኣብዚ ምድሪ ክንዓየሉ ሐዋርያት ነቢያት ወንጌላውያን ጓሶት መምህራን ተባሂልና መዘምራን ዋትኤቨር በልዎ ኣብ ሰማይ ግን እቲ ናይቲ ፋሚሊ ሽም ግን ዘይጠፍእ ሽም እዩ እሱ እቲ ዝዓበየ ሐዋርያ ነርካስ ካብቲ ፋሚሊ ክትቁረጽ ትኽእል ኢኻ ማለት هما زمثلين يركا تفت خيل حمال سلمنتاي أنا نرأسي الناقل قول كسي الناقل قول كنو بزحات ناس أقول كنو بزحات كم زين ناقل كنت نرأسي دربي كوينة خير كبير لا باولس دربته خيل حمالات سبات بزعبات هاي تلوم يمزحمو ولد النت جن زعبي أمين بناي ولد النت من فسك نقل قل إن دحل جميرنا تايتلنا يزحنا أمين انبر قالي تايتل كوغر مكم قد ميتي اندي عمتات توهبه تايتل አለው قيروس احزاب نغوسي حكاي كن ኢሳያስ ማዓስ ተነቢሉ اما حصنا ዲኻ خلኻ ነቢያት ክዛረቡ ክእሎም እቲ ጻውዒትካ ግን ኣብቲ ባይታ ክግለጽ ኣሎ ሐዋርያ ተባሂልካ እንድሕር ኣብ ባይታ ደሰሪሕካሉ ተገብረልካ
قدم تسرح يمسع قدم تسقى يمسع قدم تقبعات يقلص بعد باولوس እኮ ትሪኦም ከለኹም ኣብ ግብረ ሐዋርያት ምዕራፍ 10:3 እንታይ እዮም ነይሮም መምህራንን ነቢያትን ይሉሉ ሓቀይ ስለዚህ ጳውሎስ መምህር ነይሩ ማለት ይጽልዩ ይምልኩ ነይሮም ንጎይታ ምስፈለዮም ነትዕዮ ግን እናገልገሉ እንዳኸዱ ናይ ሐዋርያነት ጸጋኦም ተገሊጹ ማለት ቶም ሐዋርያት ተባሂሎም አሜን አበይ አብትዕዮ ስለዚህ ገሌና እንታይ ንብልና መምህር ነርካዶ ሐዋርያት ኾኒኻ ሞብዝ መጽሐፍ ቅዱስ አለ ዋና እንታዩ ትዕዮ እዩ እትዕዮ ጎይታ ኢየሱስ እንታይ ደሐጉሰካ ምሰቦ ጥብቅ ዝበለ ይነርዎ 30 ዓመታት ምሰቦ ጥራይ ይነሩ ርክቡ አገልግሎት አይነበሮን ሰባት ቅዱስ ሰብ ከም ዝኾነ ይፈልጦም ህይወቱ ዘገርም ምክንያቱ በጸጋ በቁመት በጥበብ ኣብ ቅድመ አምላኽን ኣብ ቅድመ ሰብ እንታይ ኮነ ዓበይ ይዱለና አገልግሎት ግን አይነበሮን ፓብሊክ አገልግሎት አይነበሮን ክንደይ ግራት ገይሩ ገለብልዮም ሞ እንደ ባይብል ደ ተባሃለም እንታ ክንብለና دحال نبي يوحنس مسمتاجين قويتا مسكيرلو مالتي إذا بوس سمركو فقر ولدي أبي سميرو كزابير أبت 3 عمتات أسميرو خيدي أبت بهيوت أبت هيوت نعوز سمر مسود طبقاي السو زريو يريو مو نسي زغبر كالي يبلو ريكم زي طبق زوال حبرة ريوه قويتا يسوس نعانا أرأي حد يقولنا خيدي موديل نحن نسو أرأي دحري أقل قلت كجمر كله بمنفس قدس سمليو تتميو بمنفس قدس سمليو منفس قدس كان برخا وسيلو كدما أقل قلت سنتاي مزي تيست مزي مالي 4 معالت تصيمو بسيطان تفتينو نتينا أدام نهوان زودق فتنا كساب حج زلو ناي شيطان فتنا نزن فتنا تاتي انسعيرون بمنفس تملئو كقلقلنا بقليلا خديدو لنا نابي ناب عدو مالتي كم زين احنا حج سبكرن دي ناب كرن مالتي ونبي عد انتاي كونني اي كبرني اذا تقبي اذا خدي اذا فتنا ز حالفه اذا فلوي نغزابير زسمره لكام مدر زي قبلو سبات አለው جلس لزود لك يكونن صلاة ግን እቲ ናይ እግዚአብሔር ዓላማ በኻስ ለዘሎ ቀጻሊ ድጻረረካን እዚ ምሳና ሰሓበ አታትፈልጦ እንደኻ ትጎረቤትካ ከምዚ ኢሉ 30 ዓመት ዝገበረች አይንፈልጦ ካበም ጽዮር ዝሎ ወደ 10 ተኸልተኸሉ ኻነ መምህራን ደዋ ቢሎን حرس درو دليل مسألة أنت لما أنت ودي تشجرنا خندليكا ما أبتنا بوي بيت خون كم زلني أيتفلتون دخول لهم وده 10 دخلت عم أبتنا بوي بيت خون ريهم كم زجيرس توفي أفيليبي كل تحمشتك جميرون دحرينا قويتا يسوس أبز مدرزي فتصم سب كينو يتملاليسو مخنياتو رؤس بادو غيرو يزبلنا أملاخنة دربي أيبلنان أتم على أملاخ مخانو كم من زعيرين مالتي إن دحر نسو أملاخنة كوين أبود أنت كبري لذي ملو سامشين يجرو ملو رؤس بادو يجرو أبو زبلو ترايز كبر نهمو بادو تدي غيركا كالك كمل أكاي كلين كالك سرح أي كلين إجزاء رابانا سرح عند حكوينو كاب قويتان مهارو رأسنا نقويتا إنا بادو نقبرو نسأل أيكون نقويتا بادو ولا زجرم سريحكا نحنا زين تكم بادو تينا بلو تخن قبرو زقبعنا أنا وانا حاجة تايو إتي مسؤول لك communication إتي مسؤول لك ركبي كاب تركبي خا نهيوت كان نخالق زعنقل نقدر كتحس خير أمبار مارتا نحنا نايزو ما قلتي أبنتي عملتي
እግዚአብሔር ቀዳምነት ድሰርዖ አገልግሎትና ይኮነን ቀዳምነት ሰርዖ ህይወትና ማለት ቀዳምነት ጎይታ ድሰርዖ ረይዎ ካኡን ተደይ ወሲዳ ካኡን ተደይ ተቀቢላ ካኡን ተደይ ተሐዲሳ ካኡ ትርጉም ዘሎ ህይወት ተደይ ረጊራ ካለ አይሐጉሰን ይልዑ ሎም ምስኡን ተለኻኻ ሩት ስንታይ ጌራ ይድብለና ኣብቲ ክትቅርብ ምስከደሲ ቀሪማ ድሓር ምግቢ ሂቦማ በሊዓ ፀጊባ አትረፈት ትስተረፍ ሽዑን ሓማታ ሂባታ ዘይበላዕኻ ጠሚኻ እንተለኻ ንኻልኦት ክትዕንገል ትኽእል ኢኻ ግን ወልሓንቲ ይጠቕሞምን ንሕና ንደቅና ክንከውን ንሕና ንሰብና ክንከውን ምስኡ ዘለና ጥብቕ ዝበለ ዝምድና ከድልየና እዩ ምስኡ ምቕራብ ከድልየና እዩ እታ ሰላማዊት እንታይ ኢላ ኣብ ሕልፍኝ ምስ እተዋ ጊዜ ምስ ወሰደት ይሰሊሞኻ ይገርመኩም ኣው ምስላም ኣለዉ በሰላም مش አይፈወስን በሰላ ግን ፈወስ ኣብቲ ውሻጤ ገጹ እንዳረእኻ ፍቅሩ እንዳስተማቀርካ ይካል ፎከስ ናትካ እሱ ጥራይ ትገብሮ አተኩሮ ናትካ እሱ ትገብሮ ኢየሱስ ኣብዚ ምድሪ እዚ በቃ አቦ ዘሃቦ አቢ ፎከስ ነይሩ ካብኡ ከውጾት ደሊ መጽወዶ ብዙሕ ከንጉስዎ ደልዩ ገለደልዩ ኩሉ ዝፈተና እንታይ መስኩም ካብቲ አተኩሩ ከውጾይ ካብቲ መስቦ ዘለወይ አገልግሎቱ ኢየሱስ ናይዚ 3 ዓመት ወይ 3 ዓመት ፈረቃ እንዳሓንበሎ ማክሲመም ማለት ዓለም ሙሉሲ መጽሐፍቲ ተጻሒፉስ እትንሱ ዝገበሮ ተአምራት እዛ ዓለም ላይብረሪ ኮይና ነቲ መጽሐፍቲ ማሓዘቶን መስለኒ ልሎ ጻሕፈ ዮሐንስ ማለት ናይ 3 ዓመትን ገለ ከምኹ መሰብ ይረእዎ ሰብ ረእዎ ኣብ መቸም ኣብ ግብረ ሐዋርያት 10 እንዳ ቀርኔሌዎስ ከምዚ ኢሉሎ ብዛዕባ ኢየሱስ ጴጥሮስ ከምዚ ኢልዎም ኣሎ እንዳ ቀርኔሌዎስ ብዛዕባ ኢየሱስ አገልግሎቱ ክነግሮም ከሎ ካብ 37 ولا خنبا እቲ ድሕሪ ዮሐንስ ታ ድሕሪ እቲ ድሕሪ እታ ዮሐንስ ሰበኻ ጥምቀት ካብ ገሊላ ጀሚሩ ናብ ኩሉ ይሁዳ ዝበጽሐ ቃል ብዛዕባ ቃል ይዛረባሉ እቲ ድሕሪ እታ ዮሐንስ ሰበኻ ጥምቀት ካብ ገሊላ ጀሚሩ ናብ ኩሉ ይሁዳ ዝበጽሐ ቃል ማለት ብዛዕባ ኢየሱስ በዓል ናዝሬት አምላኽ ብመንፈስ ቅዱስን بحيلن كم زقبه أملاك مسؤول سلزخونه الناظر صبوك كم زقبره نتوم سيطان لسعرهم دما كلهم كم زحوه نسخاتكم تفلتهم يهم أبتا تتأمق الله جزء تقبل حيل نيرا هاليلويا آمين إزي كم سب موديل نهناي بخلو كم زخمانا زحلفه بجكا بحاجاسي بخلو انتاي زخونه استفتنه نحنا اخدن قصلنا زخل لك كهنات አለና دخامي فولطي صموا فولطي ريجكشن فولطي سبات كيردؤها يفولطي حليف وينس اذا صراغ مگدي مسانالو تقانالو ابتنحنا كلي يلن نبلو نص بينلو كالي يلن على السجنا دموع نجار شبشبا سلزي الليز قال زبط حقا سلزي اللو نصهم يكونن سناي جزي يكونن السو أبتسنجرو الله أبتزفانو له أبتسنجرو خام سخالو أبتدخام كخام سخالو أبزل لخايو مسوخت كون كميت عمس لكم أبتزل لخايا نسو حيل خاخون نسو صباق خاخون نسو ترجم ناتك خاخون كم يصباق حواتي أبتحلفني مسأتوات نقص حالفا ويلين فقرها خلنا دينا أبي أبتحلفني أبتنعها نفلت قلو أبتمسخها برسن بقى بقول نرخبلو أو حالفا نقول زنبرنا نجارات نقول نجارنا نبرنا حالفو نفكرك حالف علوك
زيادة اللوكا حلفا وين نفقرها كنقدو إنا بزعبا خالق زنبرة تعلال حجة تعلال بزعبو خوين عب تحلفني زرقة زجبت زدهسس هاليلويا نكو يسوس كم زخمنا بوزح نجر حالفو تبجونا مخنياتو تبجاوينا ترى يكونن أبنتنا خايو بتمجد حالفو مرات انتاي مخانو مكران انتاي مخانو يفلتي أبتي إبراهيم سي بوزح مكرا مس حلفه نابت موت كم موت كنا قفوز خلابو بوزح بخياتن قعرن نابخيه بخياتو تسمع له جن بخياتو تسمع سلز بخيه يكون أب كل سلز سمراي أب تفقادو سلز نبري حج نسب نورمالي نوعو جن نورمال يكون أب صحات عالم كتنبر أمم جسبات نوع نورمال يكون مسحات مسكفات كندز عمتات كميل نيرو نعيب تعمي زجر مني حجون أمم جنا هلو أيدن نغني نحنا دخام أيدن نغني نحنا دخامنا تردينا أنا وديم أنا ترى زجرمو حنت صحبتني را لكن نزري أنا بركوس تجر مني دخي ميلات وفليته مو بتدخام كوكو إمساخ نيره أبتخم زخون كيكو نيره ريك كوي سلزي برتعكي كون فتيكي كنا سبر تسير كخلخ كنا دخم تخلخي واو حواتي تاقد داسن تاين تيلا مسؤ مخاني مسؤ تخونكا كابوزح نجاري خاتح له مسؤ خن كون ولا حالة نجار زعكتنا يلون بوزح صراحة عكتنا بوزح قلة عكتنا لبي لكم نحل لبن كدو ما نم نجار حزوني الناس رحكا ندعيخا نوعت حسبت خلها أخذ ذكرت خلها أنا حنتني زهرة مصحف تشفيو كم زي مقبل سرح سو أيو بيزيو بسقاطري خلاها سرح كله كنت زبلت هلونا أملاح نيرو زبلت أب سرح دولو وايتكي وايقيل النابلة مشم واتسي مش حق أي واتسي نيس وانا انتهي مثلكم أتكرر خاي أتكرر لهم نايس حاي جورا سحبهم كندي حيليهم زي قبل حجي عبي مسارحي سرح له فوكس مقبار تعم أقداسي عب حيل له عب لوت له ناو أزت أمتوس انتهي قبره عب كده مجازكا نحاجوت سقابا الليلو عب يمان كها نزل العالم بتسألنا له تريجر له تقرم نقر له سلازي داويت انتهي له مسكم نجزي أبهر عب كدمي غيريو سلام انتهي تلكمني عب كدم قصون نحاجوت سقابا سلازي كدمي غيريو عب كدمي غيريو كونتات هيكونن نقرات هيكونن عالم هيكونن سنتي هيكونن قدولي هيكونن نعوب كدمي غيريو عب كدمي يجري السطريو سلازي كل جزء باين تالو حاجوس على ولا بتجزء حزن حاجوس على ولا بتجزء شجر سمس حق على حنسى أن شجر كسحقه يجبر كاملة كعيل كتسحق بعده خلو قال دي اللي خلو تقوم كلها تسحق عبود يوم دولها حقومي عبداني بتنا عالم كره خلو عمله كنكم سلسة حواتي بحق نفقر خاسي تاخن قبرنا حلفا ويني كنقدينا أبي أبتحلفني اتنقص أو زرب شكا يلن ألقاز أتو يلن
بينخا تخونلو قصة نقوس التريلي صباقناتو برتعيناتو فقرناتو ها بقى صقيب كاتوكس علي مالت شعو كاو ملእخت لك ناي فقر ملእخت لك ناي قربا امون مسكرنت لك خمت يوحنس بلو زرعناين سمعناين زدحسسناين زقمسناين لنغركم علونا واو ابتو بالشاطئ انا بمن كم زامنكو يفلጥ له ابتو بالشاطئ يدل حواتي حجي بزعبا هيوتنا أسرار حابتنا يسلاسي خنرئ خلنا منفس قدوس ينوز كل بزي مسانا نايكزي أبهير دبلي أبانا بأنا كوينو دسرح نمنفس قدوس إغنور مقبار مالت كاب إغزي أبهير كترخبو زقبا أكا نقر بزح تخسر على لخا بسقات تخيد على لخا بتريو تخيد على لخا مالت مهنياتب كالاي كورنتوس 10:3 دايلو ጸጋ ጎይታና ኢየሱስ ፎራ አምላክ ሕብረት መንፈስ ቅዱስ ሳኾም ይሁ እቲ ሕብረት ፌሎውሺፕ ካኖንያ ድብሎ ንሱን ተደየለ ትጸጋን ፍቅርን ከመይ ጌርካ ተስተማኦሮ መንፈስ አብዝባና ኮይኑ ኮኔክሽን ምሰማይ ዘራኸበና አባና ሰራሕ ድሰርሐና ንስዩ ሓደ ሕጂ ኣብ ዘመንና ክገርመኩም ኣብ ዘመንና ንዕቕናዮ ደለና መንፈስ ቅዱስ ካብቲ ናይ መንፈስ ቅዱስ ከዓ ሰብ ዘይርድኦ ብቋንቋ ምጽላይ ይባሃል ሰብ ኣይርድኦን ይሱ ኣብቲ ቆሮንቶስ 14 ቀዳማይ ቆሮንቶስ 14 ክነንብቦ ከለና ነታ ሓደ ሳይት ጥራይና ንርኢ ንማሕበር ዝምልከት ኣብኡሎ ንውልቀ ሰብ ዝምልከት ኣሎ እቲ ውልቀ ሰብ نمحور انت ديك كوينبتي انا حجب زمصي بقانقا انت تصلي تاغبرلكم لا ولا حد نرئسي ግን هنو تصلي مستيرات يزاربه مستيرات اندحل يزارب አለኹ እቲ መጽሐፍ ስለይ ተጻፈ እንድሕላሎ እምኻን احنا አብሮሜ 8:26 ካ ድኹማት ይልናሎ ሳኸም ብበልኩሞ እንታይ ይልናሲ نحنا ድኹማት እቲ መንፈስ ኣብቲ ወድሰብ ድኻም ደልዎ ክበጽሖ ዘይክእል እዚ ናይ ኩሉ ወድሰብ ሽግሪ ማለት እዩ እቲ መንፈስ ሓደ ካብቲ ተዋህበና እንታይ ይድብለና 26 መንፈስ ድማ ኮሙን ድኻምና ይድግፎ ይልናል እዚ መንፈስ ተደሒስናስ ከመይ ገይሩ ይድግፈና ድኻምና ይድግፎ እዩ ከመይ ገይርና ክንጽልይ ከም ዝግባአና አይንፈልጥን ያ ስለዚ እቲ መንፈስ ብዘይ ንገር ህልታን ታይገብረልና ይልምነልና ይገርመኩም እዛ እህታ ትብል ኢየሱስ እንዳ ማርታ መስከደስ ልክ እቲ መንፈስ አውሽጡ ኮም ገይሩ አቢሎ መንፈስ ዝነብዐ ድብሎ ኖርማል ናይ ሰብ እቲ ግን እቲ መንፈስ ተውጽእ ስለዚ ሓደ ካብቲ ቋንቋታት ክጽል ከለኻሲ ብዘይ ንገር ተማልድ ኣለኻ ማለት ስለገዛ ረስኻዲ ስለ ካልእ ሰብዲ ተማልድ በቃ ብዘይ ንገር እታ እቲ መንፈስ አባኻ ኮይኑ የጸልየካ ማለት እዚ ሕጂ አገልግሎት ማለት ኩሎም ቋንቋ ይዛረቡኩም ከሎ ንበዓል ከምዚ ማለት ንበዓል ትዝትርጎም ማለት ንበዓል ይምበር እቲ ብግልና እንጽልዮ ንኩሉ ሰብ አይምሰልኩም ነውሕ ምጽላይ ጳውሎስ ቀዳማይ ቆሮንቶስ 14:18 ጳውሎስ ካብ ሰብ ቆሮንቶስ ዝያዳ ከም ድጽል ነበር ተዛሪቦም አለ ማስተር ናይ ቋንቋታት ተባሂሉሎ ፓስተር ማስተር ኢሎም ገለ ሰባት ማለት ሕጂ እዚ ኩሉ እንታይ ተገሊጽሉ እንተልኩም ብኡ ብምጽላይ ትርጉም ኮሃቦ ከአ ይለምን ይሉሎ ሐገደ
ክትጽሊ ከለኻስ እግዚአብሔር ምስጢር የዛረበካ ኣሎ እቲ መንፈስ ቅዱስ ማዕመቕ አምላክ ከይተረፈን ሁሉ ይምርምር እሞ እቲ ምስጢራት ይዛረብ ደሎ ኖርማል ምስጢራት አይኮነን እግዚአብሔር ንዓና ዘለዎ መደብ እግዚአብሔር ንነፍሱ ከፍና የጸልየና ንሕና ድኹማት ኢና አይንርድኦን ኢና እንዴት ትርድኦ ምስጢር ከመይ እግዚአብሔር ዛረበካ በቲ መንፈስ ግን አባኻ እንዳሃነጸ እንደ መንፈስ ካ እንዳሃነጸ እናተዛረበካ ሽዑ ምዕራፍ ቀዳማይ ቆሮንቶስ ምዕራፍ 2 ከምዚ ይልሎ አምላኽ ሲ ክልተ ትሽዓተ ምዕራፍ 2 ቀዳማይ ቆሮንቶስ 2 ካብ 9 ግናኸ ከምቲ ጽሑፍ እቲ ዓይኒ ዘይረኣያቶ እዝንኻ ዘይሰምዓቶ ኣብ ልቢ ሰብ ድማ ዘይተሓስበ አምላኽ ነቶም ዘፍቅሩ ኣዳለወሎም ዝብል እቲ መንፈስ ማዕሙቕ አምላኽ ኳ ከይተረፈን ሁሉ ይምርምር እሞ ንኣና አምላኽ ብመንፈሱ ገይሩ ገለጸልና አምላኽ ዓይኒ ዘይረኣያቶ እዝኒ ዘይሰምዓቶ ኣብ ልቢ ሰብ ዘይተሓስበ ዘዳለወልና ምስጢር ኣሎ ዓቡ ክቡር ነገር ኣሎ ነተም ዘዳለወሎም አምላኽ ስንታይ ገበረሎ ብመንፈሱ ገለጸሎ ሓደ ካብቲ ቋንቋታት ምስጢራት ይዝግለጽ ማለት እዩ ንሕና ዓውኢልና ሰብ ስለንርብሽ ስለንደክም እምበር ህድእ ኢልና ብዙሕ ክንጽሊ ከለና ኣብ ህይወትና ዝግለጽ ነገር ኣሎ እንትና ይኽፈት ብዙሕ ነገር ኣሎ ቋንቋታት ኣነ ከም ዝረኣኾ 4 ነገር ኣሎ ሓደ ቋንቋ ንህዛብ ምልክት እዩ ኣብ ግብረ ሐዋርያት ምዕራፍ 2 ተሪእኹሞ በቶም ክሰምዑ ዝመጹ ሰባት ናቶም ቋንቋ እዮም ዝዛረቡ ነይሩ ነቶም ዘይኣምኑ ምልክት እዩ ማለት ኣብቲ ቀዳማይ ቆሮንቶስ 14 እውን ኣሎ ማለት እቲ ካልኣይካ እዚ ዝረኣነ እህታ ሮሜ 8:26 ካ እህታ የማልድ ማለት ብቋንቋ ክጽሊ ከሎሲ የማልድ ኣሎ ማለት ሳልሳይካ ተቋንቋኻ ክትርጎም ከሎ ትንቢት ኮይኑሎ ማለት መልእኽቲ ኮይኑሎ ማለት እዚ ሰለስቲው ትመንፈስ ኣብ ዝደለየ ግዜ ጥራይ ዝገልጾ ማለት እታ ራብዐይቲ ታናዓና ተዋህበት እንጽልየላ እንምልኸላ ሕብረት ምስኡ እንገብረላ ረገዛ ርእስና እንህነጸላ ግን ኣብ ዝበላዕና ግዜ 14 ሰዓት ምሳና ኣላ ማለት እዚ በበይኒ ማለት እቲ ቋንቋ ገርመኩም ዳይቨርሲቲ ይልወሎ በበይኑ ዝዓይነቱ ቋንቋታት ይልወሎ ስለዚ ኩሎም ደ ቋንቋታት ይዛረብዮም ክብል ከሎ ኣብቲ ጽሑፍቲ ርእይዎ ንኣገልግሎት ይዛረብ ደሎ ብዛዕባ ኣገልግሎታት ኩሉ ደሎ ብዛዕባቲ ናይ ቋንቋ ናይቲ ንሕና ነምልኸሉ ንጽልየሉ ቋንቋ ኣይኮነን ምክንያቱ ብዙሕ ቋንቋታት ይደሉ ስለዚ ይሁዳውን ምናልባት ኣብቲ ትግርኛ ብመንፈስ ቅዱስ እውን ስለትብል እምበር ብመንፈስ እንዳጸለኹምሲ ብመንፈስ ቅዱስ እንዳጸለኹምሲ እታ በተቀድስቲ እምነትኩም ርእስኹም ህነጹ እያ ትብል ሓደ ካብቲ ዝሃንጸናይ ኣብቲ ቆሮንቶስ ይሃንጸና ኢልወሎ እዚያውን ዘሰይም እያ ማለት ንህነጽ ኢና ማለት መንፈስና ዝህነጽ ዘሎ ማለት ነቲ ሰማያዊ ነገር ነቲ ምስጢር ናይ እግዚአብሔር መንፈስና ንዕዳለው ኣሎ ኣእምሮና ክርድኦ ይክእልን እዩ መንፈስና ይግንቲ ከምዚ ካፓሲቲ ዘሎ ተዓቅሙ ዘሎ መንፈስና እዩ ኣእምሮና ግን ክሕደስ ከሎ ኣተሓሳስባና ግን ብቃሉ ክሕደስ ከሎ ነቲ ውሽጥ መንፈስና እግዚአብሔር ዝቀመጦ ክርድኦ ይክእል ማለት ኣእምሮና ይርዳእ ማለት መንፈስና ግን ይፈልጥ ስለዚህ ምስ እግዚአብሔር ሞር ክንራኸብ ከለና እግዚአብሔር መንፈስ ዲ ስጋ መንፈስ ስለዚህ ንሓቅስ ኣብ ውሽጢ ትደልዮ ኢልዎ ማዕሙቕ ንማዕሙቕ ኢልዎ ኣሎ ሪኹም ብመንፈስ ክትራኸብ ከለኻ بمنفس كتلي إلله شعوره بتقرنياي مالتي بأمره بمنفس كزمره شعوره تقرنياي كزمره قدم جين عيناي تناي منفس سلازي سب نجاز زارسك هنّت على محبرك أخت هنّت على نزخلت تيو أبتي قدامي كورنثوس 10:4 ميزان غيرو تزاري بولو إتي أبديت لي بوتا خياتو تخا أبتي خياتو مالك سلازي أنا هنّت علىني مس إخزابير زلني إتي إخزابير مقدس إلى توفقه نا إخزابير نجار كردو أكخل علىني
مسؤ من سعب الله كفلت علني እግዚአብሔር ከዛረበን ነው አሜን እግዚአብሔር ዛረብ ዲ ዛረብን እግዚአብሔር ዛረብ ዲ ዛረብ ንሰምዐስ ይዛረብ ባአድግ ገይርኳ ተዛረብ ብሎ ይዛረብ እግዚአብሔር አባጊአይ ከአ ድምጽይ ከሰምዓ ዲሉ ዋላ ነቢያት ይሉ እንዳይሉ ፉሊያት አገልገልቲ ፉሊያት በቃ ገለይሉ ኖ አባጊአይ ይሉ አባጊአይ ይሉ دمسي سمعة نخن سمع كنسل حاتيتنا سي كقرمكم حاتيتنا ملسي زي رغبنا دي مثلنا نملسي كم أتوكرنا نسبانينا كمل لسلنا سي expect أين قبرنينا جن وبقى والفدي خوينا ولا أنتي جن كنبل علان أنا بل يلنا جن خير زاهر جن ملسل الليل اللي حكي دلخون تاجبر اللي ملسل حدا مس منفس قدوس زلنا عمقت قال أملاك كم تسب كمهرنا تقدسوا النسن نبلو قالوا خلنا نبب كل ناسي بيننا خمسين لنا منفس قدوس هباي كوالخا هباي دلخا دا بقى تميلكا قاشات عاصيخا ختنبر دخا مهرن ندخا ناب حق تبصحن ندخا استيركا ختقلص اللي ندخا تاي مالت ياسيا محارني كتب لك كلهم دقخي كمن تمهر خونم كابك زيابي سلام دقخي ممهران كاب سقاد مهرلو كاب منفس قاد مهرلو زناتي لكم حزو او عالم رئيس خازو حبطلو لبخا زلوت مس املاخ زرخ بكا تمرت خازو بخالو منياتو سب زدلو يدهب ديبلو هبدي يا لا زلكا خاتب أبرئس زلوا قرمكم فلتات معبي ما فخنانيو تعبيت نسيت أنا يتقمون بلوت صباب نيرو بلوت صباق نيرو تايمو من يمسيو من جناي زخول مني زيابير يكري جناي كاله أبرئس زلوا فلتات كا جينا زي تسنكته حارج مالت جينا كمان إفريم سنتايلو زي تقوم تلقى تشايلو بتحارس بسيلو أبو أمرود له سلام انتهي مسلكم كنتات كم تخلو نجارات كم تخلو سي انتهي كون مسلكم يفتن كم زحيسك خمس مالديو تبي إذا أبي يرجين نقالو أبلبنا كخون يتليو زي تمقاق على لب خلونا آمين لبس انتايلو قراحلو كم زشين في الله تحاسوا خلوها بزح نجرنا كوموسي أبلب له قرمكم كمزي إلكا وسين كاسي انتهي تبلو سكا ترى أخا خيت كاس كوموديت أنا حوشتها فتوى قال أخت بلس أنا كاس ترى أخاس كال لك كال على علي نيرو مالي وشت زيابي يرجن أو وشت يدليو أو وشت كورناتك سلازي كوشتي كتمار خالك كوشتي أودلو عفش قلما لكل وزيو نسوت رايك سفر اللو لبخا كحدث آمين ناوزت أبقى هيوت زيابير يدلي على سلازي أب لقاس تا عنتوي دولكم سي كندب زي الله نسخة لو خاب سلاسان حدن سلاسان كل نسخة ودي نسخة كل ساعة مساء لها ناتي زبلة نات كايلو نسخة كل ساعة مسمنا لها مساء لها ناتي زبلة نايمني جين كومودي نيرو تعب ودي ما حسوا كذا حرداسي كم يجيرمو أبتدي زاغرمكم قاشاي information كابتم سرحتني إزركب مسبور كب يبلون مسبور كب ندح زي يبلو هابتام جنكا دخا ركب انت زلوا حوها مسيلون عام تبهلن يرو حجين بقى ركب يبلون حالتهم سرحتني حتيتهم انتهي لهم هو مچم وانا حتى كذا غير وانا سرحتني حتى تاي مالك
ይኹም ኣብኡ ምቕራብ ኣዝዩ ኣገዳሲ እዩ ስለዚ ንሕል ኩሉ ናትካ ኮይኑ ክትጥቀመሉ ለካ ማለት እዩ እቲ ጥፉእ ወዲ ገርመኩም ኣብ ገዝኡ ከሎ ኮይ ጠፊኡ ኣብ ገዝኡ ከሎስ ዝማርኾ ነገር ይስበኾ ነይሩ ኣብ ከምዚ እኮ ትሪኦ ገለሎ ገለ እናበሎ ሓር ነቶም ገዛ ፍግዕ ኢሎሞ ከይደ ኢልዎም ምክንያቱ ዝስሕቦ ዝወጦ ነገር እቲ ሄዋን እኮ ኣብቲ ገነት እኮ ላይ ተሰሊባ ኣብኡ ከላ እኮ ተሳሒባ ኣብኡ እኮ ሰቢኽዋ ተዓመፀት ተዓሸወት ይመስልዋ ብሉፅ ጥበብ ረኺባ ብሉፅ ፍልጠት ረኺባ ናብ ዝሓሸ ነገር ተሳገር መስልዋ ግና መዓልታት ኣይወሰደላን ይኹም ኣብኡ ከለኻ ኢኻ ትውሰድ ማለት እዩ ትጥፍኡ ከሎ ኣብዚ እንዳመፀኻ እንዳገልገልካ እንዳሰበካ ክትወሰድ ትኽእል ኢኻ ማለት እዩ ስለዚ ክትኣቱለካ ካይረኽበካ ክትኣቱለካ እንታይ ኮንካ ኢኻ ዘይኣተኻ ገለስ ኣለካ ሃገዶ ገለስ ኣለካ ነቐደም በሉ ኢሎም ኻ እንዳሕል ደይበሊዕኻ ስገለለካ ጎይታ ኩሉ ወዲእዎ መንፈሱ ሂብና ኤቭሪቲንግ ደሊ ኣዳልዩ እንተርኢና ኸ ኣሎ እቲ ሰብኣይ ተሪኢኹሞ ወዱሲ ከይዱ እንዲሁ ንሱ ግን ዋይ ዝወደይ ኣይጥዕሞን ኢሉ በቃ ኣብ ኣይደሎ ኩሉ ግዜ ዘማዕዱ ክመፅእ ይፅበዩ ነይሩ ኩሉ ግዜ ትወዲ ግን ምስ ጠፈሸ ይመፅኡ ምስ ከፍኦ ይመፅኡ ሓንቲ ምስጢር ይረኺቡ ኣቦይሲ ሙሉዲ ቅበለኒ ንኸውን ግን ዋላ ሰራሕተኛ ከመይ ድዮም ዝነብሩ ኢሉ ሰራሕተኛ ዘሕዋተይ ናብኡ ምቕራብ ከድልየና ዓሚቕ ዝምድና ምስ ኣምላኽ የድልየና ኣሎ እዚ ደሎ ዘመን ተሪኢኹሞ ብዙሕ ዝወስደና ኣሎ ኣስናኑ ኣፉ ከፊቱ ከውፀና ዝደሊ ነቲ ናይ ዘለኣለም ርስትና ክወስድ ደሊ ነገር ኣሎ ስለዚ እንታይ ክንገብር ኣለና ናብኡ ክንቀርብ ኣለና ኣሜን ናብኡ ምቕራብ በረኸት ኣለዎ እታ ፍትውትስ እንታይ ገይራ ኣብቲ መደቀሲ ኣስኢናቶ ኣብቲ ቀረባ ናተይ ትብሎ ቦታ ስኢናቶ ስለመደቶ ቦታ እዩ ስኢናቶ ደልያቶ መቸም ጎይታ ኢየሱስ ኣብ ራእይ ዮሐንስ ተሪኢኹሞ ኣኳሕኳሕ ኣለኹ ኢሎ ይበለን ለካ ነውፅኦ ኢና ከይተረድአና ድዩ ወይ ገለ ነገር ከም እታ ሎዶቅያ ግን ብደገ ደሎ ስለ ዝሃብተመት ንጎይታስ ነፍሲ ወከፍ ዶላር ክትኣቱ ኸላ ንጎይታ ተውፅኦ ነይራ ብዋጋ ህይወታ ኣፃወት ነይራ ተወሳኺ ይኮነን ነይሩ ሃብትና ተወሳኺ እንተደይ ኮይኑ ጥበብና ተወሳኺ እንተደይ ኮይኑ ሞያና ተወሳኺ እንተደይ ኮይኑ ንድሕር ንዑ ዝትክኦ ኮይኑ ኣብ መወዳእታ ጎይታ ደገሎ ማለት እዩ ኣውፂና ኣለና ማለት ጎይታ ሎሚ ይኽበር ኣምላኽ መስገን ጎይታ ባርኩም ክንፅልና ሃሌሉያ